السلام علیکم جی، میں ہاں تہاݙا مہدی حسن تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے شہزادہ بلوچ 12۔ تے اساں اس ٹائم ویندے پئے ہیں، ودے تے اس ٹائم انشاءاللہ پنڈ اچ ہیں ملک صاحب۔ رقبے تے پئے جناب، ٹیوب ویل تے۔ تے ایویں جیڑھا ہے نا، پھردے ٹردے ودے ہاسے بھئی چلو اسے بہانے جیڑھا ہے نا، ٹائم پاس کر گھنوں۔ ٹائم پاس نال اپݨے ٹیوب ویل تے جا رہے ہیں، نواں بور لوائے، اوندی چیکنگ کردے پئے ہیں۔ اے وی ݙس چا نا۔ تے اس توں علاوہ جیڑھا ہے نا، ہݨ ایویں ٻیٹھے ہاسے تے ملک صوبیدار مل ڳئے ساکوں۔ صوبیدار ملݨ دے نال نال جیڑھا ہے نا، اس آکھے یار چلو ویلھے تے ٻیٹھے ہیں تے کیوں نہ رقبے تے تھی آؤں۔ کیوں ملک صاحب؟ بالکل، رقبے تے چکر، کیوں کݨک بیجی ہے نا، کاواں شاواں کوں ہکل ݙینے۔ اچھا۔ تے اس توں بعد بگلے ݙے کتنا بیج سارا چڳدے پئے۔ تے اس توں اسے بہانے جیڑھا ہے نا، بھئی ٹائم we پاس کرانے، نال سردار وسیم خان بلوچ وی ودے۔ ذرا اکھیں تے سبزہ وی لڳ ویسی اکھاں تے۔ جی۔ اکھاں تے تھوڑا سبزہ وی لڳ ویسی۔ تے اسے اپݨا رقبے توں وی تھی آنے، نالے ݙیکھ شیکھ وی آنے، تے نالے ملک صاحب دی کوئی تھوڑی باڑی جیڑھا ہے نا، کوئی گفتگو وی سݨسوں۔ کیوں ملک صاحب؟ بالکل جناب، بس تساں مہمان خاص۔ تے نال نال جیڑھا ہے نا، تہاکوں سبزہ وی ݙکھیسوں۔ ہائے ہائے مزے آئے۔ کیونکہ اس ٹائم اساں کݨک اپݨی جیڑھی ہے نا، او وہا چھوڑی ہے۔ ہاں۔ وہا چھوڑی ہے تے اس دا پاݨی شاݨی وی تقریباً لڳ ڳئے۔ تے نال اس توں علاوہ جیڑھا ہے، اساں ہک گڈ نیوز اے ہے کہ اساں جیڑھا ہے نا، اپݨا ٹیوب ویل جیڑھا ہے نا، پیٹر جیں کوں آہدن، او وی اساں لوا چھوڑا۔ ایویں ڳالھ ہے ملک صاحب؟ بالکل لوا چھوڑا۔ ݙیکھو، اوندی تصویر گھنو، نالے بگلاں دی تصویر گھنو جناب۔ جی ہاں۔ اچھا، اس توں علاوہ اساں ہݨ پیٹر لوا چھوڑا ہے اپݨا، الحمدللہ اے ہے کہ اپݨے رقبے تے آؤ، نال سولر پلیٹاں لاؤ تے ٹینشن اپݨیاں مکا ݙیو۔ ہائے مزے آئے، ہائے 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 ہائے۔ ٹھیک ہو ڳیا۔ تے لہذا اساں ہݨ جیڑھا نا پہنچ ڳئے ہیں اپݨے رقبے تے۔ ہاں جی۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙا پیٹر لڳا پئے جی، ٹیوب ویل جیں کوں آہدن۔ باؤنڈری کتنے تک ہے جناب؟ اور میں تو باؤنڈری تو پتہ ہے۔ جی جی۔ باؤنڈری ݙساں۔ تے اے ملک صاحب ہݨ جیڑھا ہے نا ساکوں اس ٹائم اپݨا جیڑھا ہے رقبہ ہے ساݙا ٻڈھا ہوئے، او ساکوں ساری اس دی نمائندگی کرویسن۔ نمائندگی کرݨ توں بعد جیڑھا ہے نا، او ساکوں سارا ݙسیسن بھئی تہاݙا کتھوں کتنے تک رقبہ ہے پیا۔ ٹھیک ہے جی۔ وعلیکم السلام بھائی جان۔ ملک صاحب انہاں کوں نال اس واسطے گھن آئے اساں۔ جی ملک صاحب۔ بھائی جان، اتھے اپݨا ٹوٹل 4 کلے رقبہ ہے، ٹھیک ہے؟ اچھا، ماشاءاللہ۔ 2 کلے تلواں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2 کلے اوپر والے ݙیکھدے پئے وے۔ ٹھیک ہے۔ او سامݨے او کھنجور جتھاں کھڑی ہے۔ جی جی۔ کھنجور والا او قلعہ تے تلواں۔ جی جی۔ او بھائی، اے 4 کلے رقبہ اپݨے ہے، پریشان ہاسے، اتھوں ٹیوب ویل چلیندے ہاسے۔ اچھا۔ ہݨ اللہ دے حکم نال ٹیوب ویل لا ݙتا سے، اللہ دے حکم نال، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ بس ہݨ پریشانی ختم تھی ڳئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ درخت کٹائی کرا چھوڑن۔ اچھا۔ ٻالݨ وی چک لئے ہے۔ اچھا۔ تے انشاءاللہ اڄ تاں نہیں تے کل کݨک بیج اے جی، جیڑھا اساں ہݨ نواں اپݨا پیٹر لوائے نا، تاریخ ݙس ݙیو، ٹیوب ویل لوائے۔ 16/10/2025 تاریخ۔ ٹھیک ہو ڳیا جی۔ تے سردار ہوݨاں وی نال ہن۔ تے میں انہاں کوں سپیشلی جیڑھا ہے نا نال اپݨے گھن کے آیا ہاں کہ کیوں تساں جیڑھا نا رقبے دے نال جلسو، کیونکہ میں مالک نہ، ہاں جی، مالک اللہ دی ذات ہے۔ نہ آکھن یار بھئی میں ڈیش بازی تاریخ لکھی کھڑی ساݙی۔ جی ہاں۔ نال پکا بݨائے، نال۔ تے بھائی جان، تساں اے ݙیہدے پئے ہوسو بھئی میں تہاکوں ہݨ اپݨے جیڑھے رقبے ہے نا، اساں جیڑھا ہݨ مل نواں گھدے، او تہاکوں سارا اس دا ذرا وزٹ کرویندا، کیونکہ ہݨ پاݨی وی لڳا پئے۔ او جیڑھا سامݨے گیٹ ہے نا، گیٹ توں اوروں بنّا نہیں کھڑا پودے دے نال۔ جی۔ سبزے توں اوراں اے کہ اڳلا قلعہ۔ صحیح۔ 2 کلے۔ اچھا، اوندے وچ پاݨی لڳا پئے، اوندے وچ بغلے وی ٻیٹھن۔ اچھا، اے پہلے ساری زمین ہے، اس توں علاوہ جیڑھا ہے نا، او ہݨ اساں نویں گھدی ہے، او اس دے وچ سارا ہݨ جیڑھا ہے نا، اساں ہݨ اپݨا گندم جیڑھی ہے نا، او سٹی ہے، ٹھیک ہو ڳیا۔ پنجابی تاں آہدن بیجی، لیکن سرائیکی دے جیڑھا اساں وہائی ہے۔ وہائی ہے۔ ٹھیک ہے؟ ایویں ڳالھ ہے ملک صاحب کہ نہیں؟ تے بیجی وی جیویں سمجھ گھنو۔ ہاں، اے جو تساں بہتر سمجھ گھنو، لہذا جیڑھا بغلے ہن، انہاں وی تاں اللہ پاک جیڑھا نا کتھاؤں نہ کتھاؤں کھاوݨی ہے۔ تے اے سارا نالا جیڑھا ہے نا، او پکا ٻدھا پئے، ماشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا۔ 50,000۔ کتنا ملک صاحب؟ 50,000۔ پکا تاں ٻدھا، خوش تاں کھڑے وے، نالا پکا ٻدھا پئے۔ ملک صاحب، کیونکہ اساں تک پتہ ہے، ݙو ترے ݙینہہ آوݨا ہوندا ہے۔ ہاں۔ اس توں بعد جیڑھا ہے تساں، اچھا، او جیڑھا ہے نا، ہݨ اساں اے ماشاءاللہ اے بݨوائے، کیونکہ کہیں شے دی ضرورت نہ پووے، صرف اور صرف نہ آوو، پیٹر کوں ہینڈل مارو، اے موگے ݙیہدے پئے وے۔ ہر جیڑھا ہے نا، ہر چیز دے اُتے اے تساں سکون نال ٻیٹھے رہو، ٹینشن ہی کونی۔ ماشاءاللہ ہݨ جیڑھی کݨک سر اساں پہلے وہائی ہے نا، او الحمدللہ، الحمدللہ ݙیہدے پئے وے ڄمی پئی ہے۔ ٹھیک ہے جی، اوندی ذات دا ماشاءاللہ ٻہوں کرم ہے۔ تے جی ملک صاحب، کیا آہدے پئے؟ میں آکھیا اڳوں برسین تے گھاہ بیجے۔ اچھا، ماشاءاللہ۔ 1 ویگھے سمجھ چا، ویگھا سمجھ چا، 4 کنالاں لا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے ہے بھئی الحمدللہ اتھاں آ کے جیڑھا نا کوئی سکون تھی ویندا ہے، سکون ایویں تھی ویندا ہے کہ ہرا ہرا سبزہ جیڑھا ݙیکھݨ کوں نا ملدا ہے۔ تے باقی دوستو، اپݨا ڈھیر سارا خیال، تے ساریاں دے اڳوں ہک ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں مارو سبسکرائب۔ ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ۔ اپݨا ڈھیر سارا خیال، اللہ حافظ۔